سک تکلیف بوتگاں، آپ ءِ واسطہ پریشان بوتگاں۔ 5 سالا بردیں مئے زمین پشت اتکگاں۔ Hello, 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 کنے منی۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ہر دمگ وش شادان باتے، سکی سوری شما ہچبر مگنداتے، نیلیں آسمان جمبر میگ شما سرا ہر وھدا ساہگ بات، شما ہر وقت بہارانی تہا باتے۔ گلیں راج، مرچی ما روگا نوکیں جاگہ یا، اود چی بوتا، چی بوگا نے، شما تا آخر ہمے گوں ہمراہ داری بکنے۔ کسے نوکیں نے مئے چینل سرا اتکا کیچ داستان گا، اے چینل آخری گڑا ویڈیو چارے، آخری سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹ سے المی جنے کہ مئے ویڈیو شما چون لگت۔ راج، اے ولاگ دو حصہ ہیں، یکے ما ساریا شوٹ کتا، یکے انو ما ہمیشی شوٹ کتا، یعنی دو حصہ ہیں ہمے زالبولیگیں۔ ہمیشی ما انو سر بوتگیں دومی رندے۔ بازار گنا۔ اچھا، چدو ساری شما ادا بور نہ بوتا یا کہ شما آپ چون وارتا؟ ما بزگی آرتا۔ تئی چاہا برو لویا سرا کن، یا چاہا لویا سرا کن، گونڈوا کین بڈاں، 5 سال توکا اے لوگ جاگہ ما بزگی بستگاں۔ او ما وتی 5 سال توکا، 6 سال توکا زمین سرا اتکگاں، جند وتی وقت بزگی گوازینتا۔ ایشی چاہ برو پٹی آ بیارا، یا چاہ برو پٹی آ بیارا، یا چاہ برو پٹی آ بیار۔ نو کہ اللہ تبارک تعالی آئی را روشنا کتا، مارا روشنا کتا، پٹی آپ مردم وتی عزت چلے پرن توکا ورن نو چا وپسن پادو کاں آئی دعا ویرو نیکی کنا، دعا ویرو کنا۔ ہم مارا ایمانی کہ ماگا جنت مرت، اگا چکا نہ خدا زندگ بکا، انشاءاللہ ما گوری امیدوارا۔ اگاں منی جندے ساہ سلامت بو، او ہر جاگے آئی گپیں، ما تکرار و تیار اوں۔ انچو کہ آئی کار تکرار و تیار بوتا، آئی وتی زبان نہ وارتا۔ انشاءاللہ ما بلوچی چکی و غریبی، مسلمان چکی منی ہوں زبان قرار بنجائے سرا اوشتاتا۔ آئی را اللہ ایمان بداں، و جمیع و جہان گوما، اے کار والا درا کار ہاں، ایشانی اللہ صحت مند و سلامتی رب العالمین بدیان۔ آئی را عمر جہانی اللہ بدیا، وتی پارٹی مردماں عمر توکا برکت مان بکنا، دست کار و کمائی توکا برکت مان بکنا، آئی عزت توکا اللہ تبارک برکت مان بکنا۔ آئی را رب العالمین دین و دنیا ہانی توکا روشنائی بدیات، آئی را حج ثواب درجہ برسات۔ ما غریبی ما آئی را ہمیں نیک دعائی کہ پاسا پادو کہ منی دعا گو ہمیشی اللہ تبارک تعالی کر کہ آئی مرچی آپ گٹو ادا تچی تو من دل سرد بی آئی چک چو نماسا گو لولا دی دل اللہ سرد بکنا۔ گوشاں کہ ما ولایدا سک تکلیف بوتگاں، آپ واسطہ پریشان بوتگاں۔ 5 سالا بردیں مئے زمین پشت اتکگاں۔ ما اے لوگ و آ لوگ و بتر پہ آپ واسطہ پٹیا سک تکلیف بوتگاں۔ شاباشی اے مردارا چیئرمین کٹا ور گپور آرا کہ وتی الیکشن چہ پیسر مئے کرا اتکا، ما یہ کرا زیر منتی و دزبندی کتا کہ تو وقتی اللہ تبارک تعالی پہ تو روشنائی ہاو، تو چو بکن مئے غریبانی ترانگا بکپ۔ مردا بزاں زبانی و وعدہ کتگا، وتی زبان و وعدہ پورا کتگ۔ ایچو وقتا کہ 2 سال گوستا، 3 سال گوستا تقریباً، بلے وتی وعدہ پورا کتا۔ مرچی بور اتکا، من شمسل غریب لوگ دپا جتگی گوتی ہمسایگ و ہمراہانی گوما۔ انشاءاللہ مارا امیدے کہ آہاں کا چدو شتریں کار مئے واسطہ بکن۔ اے دابا کہ 30 سال و 40 سال برزانا ووٹانی وقت و زمانہ گوستا۔ شتریں و مستریں و طاقت والیں مردم ہم دے دیما بوتا۔ ما پریشانی واسطہ باز ہزمت بلکہ کتا، بلے مارا یہ امید نہ بوتا۔ اے مردا کہ اے امید کتا، مئے انگا دلکشی کہ نو کہ آئی اے وڑی طریقہ کتا، بلکہ انگا دیما ما چرے گیشتر امید کشاں کہ مئے واسطہ گیشتریں پدا امید توکا کاربار مئے واسطہ بکن تو ہم بی گوں وتی پارٹی و گوں وتی ہمراہ و گوں وتی اولاک و اے دگہ مردم آتم صاحب سلامتی و ماسٹر اے درہا یہ ساتھی مردم درسینا اللہ تبارک تعالی گومائی گوما عمر دراجی ساری بدیات، آئی عمر توکا برکت مان بکنا، آئی کارانی کتگانی توکا اللہ ہم برکت مان بکنا، آئی عزت چدو بلندتر و وشتر و شوکتر بکنا و آئی را چرے مذمت توکا دیما اللہ تبارک تعالی روشنا بکنا۔ من غریبی من یہ دعا ہر کنگا ہوں کہ آئی منی دل سرد کتا۔ و منی ای گپا را جتا، منی گپ آئی برابر و حقیقت کتا۔ انگت منا امید ہے کہ اگر وقتی ما ای قرار دیو پریات بکیں، انگا ہم چد وعدے من وعدہ و اقرار صاحب کہ منی خیال گوشی کہ انگا پورا کت خودی کان طاقت آئی راست و اللہ تبارک تعالی طاقت را مان بکنات۔ اے بورے چاہے جتگے ہر کس عوام راہ کشکے ہمسایگ و ہمراہ درست نی واسطہ گٹ نہیں۔ درست آپ براں و دائے برکت رسول کریم گا چما یہ امید انتو کا کہ آئی آتکا گوئی مرچی مک کتا، گو جتا گو مارا روشنا کتا گوئی پادن قدم دیوا آورتا۔ ما ہمیچو رضیان و وشیاں چہ رہیا کہ اللہ ایر چہ دو شتر بکنا تو درستی کارن توکا ایر کامیاتی اللہ بدیا۔ ای عمرے گو مالے گو جانے گو سائے گو درتن توکا رب العالمین برکت گوتی پارٹی ما بکن گو جمی و جوانا چما یہ سارے برکت منی چوکو پردین دو اولادانی گو مالک مہربان۔ اچھا، ترا دگہ جستے کئیں۔ آ ٹائم کہ سور بوتگاں، مردماں وتی بلوچاں وتی چکانا سور کتا، بلے ما اشکتا یا کہ مئے ٹیمے بوتا، مردم ہمے سالونکا را اشترا سوار کتا و برتا و جوئے سرا و جانا ششتا۔ آ ٹیمے مردماں۔ بلے انو ما بچاریں کہ انوگیں سالونکا لوگ دیما سالونک روت جان و شودیت تو لوگا ہو ہمیدا ساڑی ہمے دیما و یعنی نازینتے و چپک کن ہمیدا گداں گورا کن ہمیدا۔ تو ای خیالا ہما ٹیم ء کہ سالونک بوتگاں کہ شتگاں یا کہ انوگیں آ وشتر بوتا ہا دور ء کہ انوگیں وشتریں؟ ہاں، وشتر بوتگاں منی پت۔ ہاں۔ ہاں، وش بوتگاں۔ اشتر آرتگ جمع کتا، پل و لیلو بوتا، سالونک سوار بوتا۔ اے عوام سجیں دمبا بوتا، گو ڈول و ٹیمبا بوتا، گو سوتا جنا بوتگاں، تو شتگاں پا سالونک کورگا۔ اودا سالونکارا نادیتا گو، تگردارا پاک کتا گو، نپادارا پاک کتا گو، بشانارا داشتا گو، بچکن چاریں کونا بشانارا داشتا۔ آ یار کنڈیریں زالیں توکا پترتا۔ سالونک جانارا ششتا گو چہ جوا آورتا گو ٹوالے سرا پاک کتا، پچو گدانا پک کتا، سر و دیمانا می کنڈیلیں مردما جانارا پاک کتا گو، سر و دیمانا پاک کتا گو، سرارا چرپ کتا گو، سر رستا گو، چمانا سرما کتا گو، دیمارا چرپ و چانگال کتا گو، دست و پادانا چرپ و چانگال کتا گو، تبزیارا دستا داتا گو، ایرانی دزمالارا کمر پٹ کتا گو، سالونک بڈا داتا گو، گوکی لمبا بستا گو، سالونک چینا بوتا، سالونکارا ہار گورا داتا، ماتارا ہارگ، کلائیں چارنائی و ہشتانائی پیسہ گون بوتگاں تو کوارا بوتگاں، گوشانا بوتگاں۔ نو سالونک پدا اشترا سوار کتا گو جماز کتا، یارگانا شانگ دے سجیں گو گپیو کو آرگانی چینا گو ورگا شروع بوتگاں۔ چانک کے پدا سالونک سوت و نازیکاں آورتا گو جاگہ دپا کتگاں تو سرجائی کتگاں تو شریں سالونک نادینتگاں تو شریں سنگتی کرا نشتگاں تو ادے بر نازینک بوتا گو لیٹ بوتا گو لیٹ گپتا گو چا بس کتا گو سالونک سنگت و ساتین تو کنا دیتا۔ مرچی و جانے شود و بیا کسا نی سالونک پچا پیک کا سالونک وش و جان ششتات کا۔ آ جلوہ دگر بوتا سالونک تو لوڈا بوتا گو اشترا شریں پاک سرا بوتا۔ آج سالونک یا نجوہ و جلوہ یا آرتا گو شریں دست پاد و انیا۔ مرچی سالونک لبردگا دست و پاد انی نہ کنا۔ اچو آرتا گو بودلا اسپیتی گودی گورا تو سارے چرپو کنا تو آ ایرانی دزمال کجا بوتا؟ آ شریں نادینک و سوت کجا ریڑو چانو بو بو پہ سالونکن پنڈی نادینگی۔ آ وقتا سالونکن سرے پہ بندے نادینکی بوتا۔ سالونکانا نادینتا گو گواتا داتا گو چکے تمام ملوک دریپتا گو انچے وقتا ڈول و ٹیمبک بوتا گو انچے بکے انچو خالی دست بوتا۔ بلے آ سالونک جلوہ دگر بوتا۔ نونی کی سالونکانی جلوہ دگر۔ آ وقت دور وش بوتگاں۔ چیچو 15 سال زرتا شتگاں گوشتگاں۔ زرتگاں تو آورتگاں نونی تر دگری۔ آ مے تر پیشی یعنی وشتری۔ بل نو دور بدل اتگاں۔ شمارا اللہ شنگ جتا۔ تئی خیال ء ہمے کہ سالونک کہ ہما ٹیم اشترا بورتا، ہمے ہمودا جانا را ششتا، انوگیں ٹیم ء یعنی سالونک لوگ دپا نندی تو جان شودی تو وتی گدانا چینج کن۔ آ کوہنیں دور ء ما بلوچانی گپ ء بجنیں کہ آ دور وشیں دور بوتگاں، اشترا سوار بوتا، چادری ء ہارگ مان بوتا، وھدے کہ سالونک ء جانا را ششتا، گدانا گورا داتا و چمانا سرما کتا و لوشن و عطرا آئی را جتا و پدا اشترا سوار کتا، کمبلے داتا اشتر سرا، پدا سوار کتا آئی ء۔ آ دور یک سوار کتا گوں۔ آ دور یک وشیں دورے بوتا۔ مئے دو ہمے کہ بلوچانی کہ ہمے کہ ثقافت بوتا، یعنی مختلفیں کہ آ دومی قومانی ثقافت بوتا، ہاں چہ مختلف بوتا، وشتر و گیگتر بوتا۔ بلے انوگی ما بچاریں دورا کہ اے دور توکا یعنی سالونک لوگ دپا نشتا و وتارا نازینی تو سنگاری تو سجنا ہمدا کا۔ تئی خیال ء ایشی ء اے چینج بو، آ اشترے دور چینج بو، اتکو اے دور۔ تئی خیال ء اے وجہ ہمے انڈیا ءِ فلم و ڈرامہ بوتاں یا کہ پاکستان ءِ فلم و ڈرامہ بوتاں یا کہ ما مثال سندھے شتاں وتی سندھ ءَ را چارت یا کہ ما شتاں پنجاب ءَ، پنجاب ءَ چارت یا کہ ما شتاں دگہ کوئٹہ موٹہ علاقے ءَ شتاں، آنی سور چارت، ما چینج کو وتی سور ءَ را یا کہ ڈرامہ و ماما بوتاں، ما وتی بلوچاں وتی سورے ہما کہ رسم ہستاں ما چینج کتاں، تئی خیال ءَ کچی وجہ بی کہ ما چینج کتاں اے؟ اے ہمے چیچ کہ ما وقت و زمانہ در اتکا واجہ موبائل ہے۔ اے ہما گورے کن چاراں تو کہاں تو میں ملک کو دی ٹگلے تک ہمیں طریقہ کنا۔ میں بلوچی رسم و رواج پیشی ہستا۔ میں ملک آئی بیدات لٹا لگے دان، این ہما گور رسم و رواج اتکگاں، میں ملک ٹگلے تگاں۔ ہمے دگہ مذہب مردم بوتگاں، دگہ شر، اے وڑیں ہنرش نہ زانتا، اے وڑیں کار و کردارش نہ زانتا۔ نو مے کپتگاں ہمے موبائل ءِ دور ءَ ہمیشانی گوما کہ آ گو رسم، ابے مے گو شمے رسم و رواج وشتریں بلوچانی۔ نو ہمے زمانہ درتکا، کستر پاچے شو شما نو چی زانے، شمے نو وقت پیشا شتا۔ نو دگہ دور یاتکا دگہ، بلے ما گوشاں مے دور سک وش بوتا۔ وشتر بوتا۔ مزنیں مردماں مارا وتی دور و طریقہ سک وش بی۔ کہ ہمے مے طریقہ دگہ وڑ بوتا، مے شر بوتگاں، انتظام بوتگاں، مانے گپا، نونی دگہ طریقہ ہاں۔ ما وقت نہ ہاں، نو اے چکو زمانانی دور اتکگاں، مے سوچا نہ کپا، بلے ما ہمے پیریں زندگ تا لوڑاں گو گون کپتگاں، گوناں گون۔ نو ہمے گورے دگہ طریقہ، دگہ ملک، دگہ شہرانی مے طریقہ چلتگا، مے لوگ اتک، ملک اتکگاں۔ مے ملکا رسم و رواج بلوچی بوتا۔ بلوچانی رسم و رواج۔ مثال تو سوری سرا ہے تو تئی جند ءَ سالونک نازینتا یا سوراں شتگ ئے نازینتا؟ ہاؤ، سالونکانی سرگوہ بوتگوں۔ باریں اے نازینک دی، باریں بگوش ہما سالونک، بزاں تو سالونک ءَ را نازینگا ئے۔ لے گا؟ آئی۔ الو، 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 کنے منی عادل جان کسانی۔ گدانی پکنے آبرو شومیاں، عادل جان منی ملا گو پلی بلے گدانی۔ مروچی منی کیگدیں بانور ملوری، عادل جان ملا گو پلی گدانی۔ برے تی کورگاں دیری مدارے، عادل جان منی ملا گو پلی گدانی۔ گدانی پکنے آبرو شومیاں، عادل جان منی ملا گو پلی گدانی۔ کبائی من گورا رب رب کنانی، عادل جان منی ملا گو پلی گدانی۔ کلائی من سراں تلکاں گوازی کاں، عادل جان ملا گو پلی گدانی۔ برے تی کورگاں جلدی بیارے، دیوانے سرپا نادینتی۔ مروچی منی عادل جان سالونکیں براتاں، عادل جان منی ملا گو پلی گدانی۔ سیندو ناکوئی من کوپگاں، عادل جان منی ملا گو پلی گدانی۔ دیوانے سرپا نشتا مروچی، عادل جان منی ملا گو پلی گدانی۔ عادل دادینو مانا خدا دا۔ ہمیشہ واجہ۔ باز، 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 باز زبردست۔ اللہ ترا ہر وھد ءَ سلامت بکن۔